المرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئامىن. ئاللاھىم قەلبى كۆكسىلىرىمىزگە كەڭرىلىك بەر. تىللىرىمىزدىكى كەچلىكنى ئۆزۈڭ تۈزەلت، تىللىرىمىزنى راۋان قىلغىن. ئىشلىرىمىزنى ئاسان، تىللىرىمىزنى راۋان قىلغىنكى، دوستلىرىمىز، قېرىنداشلىرىمىز نېمە دېگەنلىكىمىزنى ئوبدان چۈشەنسۇن. بۈگۈنكى دەرسىمىزنى ئەنئام سۈرىسىنىڭ 138-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. ھەممىمىزگە مەلۇم، تۈنۈگۈنكى دەرسلىرىمىزدە ئۆزىنىڭ ھەق دىنىنى ئۆزگەرتكەن بىر قىسىم تەھرىپ دىنچىلارنىڭ، دىن تەھرىپچىلىرىنىڭ ئاللاھ تائالانىڭ دىنىنى تۇتۇپ قالماستىن، ئۆزىنىڭ خۇراپاتلىرى، ھاۋايى ھەۋەسلىرىنى تۇتۇپ قېلىش جەريانىدا ئىنسانلارنىڭ مەنتىقىسىغا ئۇيغۇن بولمايدىغان بىر خىل، بىر قىسىم ئىشلارنى سادىر قىلغان جىنايەتلىرىنى ئاللا بايان قىلىپ ئۆتمەكتە ئىدى. ھەتتاكى ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ ئەۋلادلىرىنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ۋەھشىي جىنايەتلىرىنى بايان قىلغان ئىدى. ئىنساننى خۇراپاتلىق، نادانلىققا، نادانلىق ئىنساننى ۋەھشەتكە ئېلىپ بارىدىغانلىقىنى ئۇقتۇرغان ئىدى. بۈگۈن يەنە ئەنە شۇ بىر قىسىم ئىنسانلارنىڭ تارىخىي ئىش ئىزلىرىنى ئىلاھىي تىل بىلەن ئۇقتۇرماقتا. دېمەكتىكى، وقالوا هذه أنعام وحرث حجر لا يطعمها إلا من نشاء بزعمهم. بزعمهمغا كېلىڭلار. ئۇلار ئۆزلىرىنىڭ خۇراپىي ئېتىقادلىرىنىڭ سەۋەبى بىلەن، بزعمهم. ئۇلار ئۆزلىرىنىڭ جاھالەتلىرى سەۋەبى بىلەن، خۇراپاتلىق مۇتەئەسسىپلىكلىرى سەۋەبى بىلەن، وقالوا، دېدىلەركى، هذه أنعام وحرث. بۇ چارپايلار، وحرث، ۋە زىرائەتلەر، حجر، مەمنۇدۇر ياكى مۇقەددەستۇر. ئۇلارنىڭ ئاتالمىش تىلى بىلەن. مەمنۇ دېگىنى تۈركىيەدە بولساڭلار بىلسە ياساق دېگەن گەپ. ئەرەبچە بىزدە مەمنۇ دەپ، بىزدە بىلىمىز. توسالغان. يەنى، لا يطعمها إلا من نشاء. بۇ چارپايلارنى ۋە زىرائەتلەرنى يېمىگەيلەر، مەگەر بىز خالىغان ئىنسانلار يەيدۇ، دېدىلەر دەيدۇ. يەنى، ئىنسانلارنىڭ ھايۋانلارنى ئىشلىتىشىنى، زىرائەتلەرنى يېيىشىنى، ئىچىشىنى شۇنىڭغىمۇ چەك قويدى بۇلار دەيدۇ. خۇراپاتلىرى، جاھىل، تەرسا، زالىملىقلىرى شۇ يەرگە يەتتىكى، بۇ دىننى تەھرىپ قىلىش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنى تەھرىپ قىلىش ئىنساننى ئاجايىپ يەرلەرگە ئاپىرىدۇ. مانا، دەيدىكى، مانا ما زىرائەت بىلەن ما چارپاينى بىز خالىغانلار يەيدۇ، باشقىلار يېمەيدۇ، دېدى. بزعمهم، تەكرار ياندەي، ئۇلارنىڭ خاتا ئېتىقادلىرىنىڭ سەۋەبلىرى بىلەن. وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه. ۋە بۇ چارپايلاركى، ئۇ چارپايلارنىڭ ئۇچۇنلىرى ھارام قىلىندى. ئۇچۇنلىرى ھارام قىلىندى دېگىنى، بۇنى مىنىشكىمۇ بولمايدۇ. چۈنكى بۇ مۇقەددەس. ھىندىستانلىقنىڭ ئىنىكىگە ئوخشاش. نۇرغۇن يەرلەر بار ساچقانغا ئىبادەت قىلىدىغان. بۈگۈن مۇشۇ دۇنيادا. نۇرغۇن يەرلەر بار شەيتانغا ئىبادەت قىلىدىغان. يەنە نۇرغۇن، نۇرغۇن نەرسىلەر بار. بۇلار مۇشۇنى بىر قانۇن قىلىپ بېكىتتى دەيدۇ. لا يذكرون اسم الله عليه، وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه. ۋە بۇ چارپايلار، بۇلارغا تېخى ئاللاھنىڭ ئىسمىنى زىكىر قىلىشقىمۇ بولمايدۇ دېدىلەر. افتراء عليه. بۇ ئاللاھقا يالغاننى توقۇغانلىقتىن ئىبارەت نەرسە ئىدى. بۇنىڭ ھېچبىر دەلىلى يوقتى. ئىلىم پاكىتى يوقتى. بۇلارنىڭ ھاۋايى ھەۋەسلىرى، جىن شەيتانلىرى، كاھىنلىرى بۇلارنى مانا مۇشۇنداق بىر خۇراپات ئېتىقادقا باشلاپ ئاپارغانتى. بۇ خۇراپات ئېتىقادى تۈپەيلىدىن ئىنسانلار يەيدىغان زىرائەتلەر ۋە ھايۋانلار، ئۇنىڭغا مىنىدىغان ھايۋانلارنى ھەم بۇلار ئۇنىڭغا بىر توساق، چەكلەش، چەكلىمە كەلتۈرگەن ئىدى. سيجزيهم بما كانوا يفترون. پات پۇرسەتتە ئاللا ئۇلارنى، ئۇلارنىڭ بۇ يالغاننى توقۇغان خۇراپاتلىرى تۈپەيلىدىن ئازابلايدۇ، جازالايدۇ. وقالوا ما في بطون هذه الأنعام خالصة لذكورنا ومحرم على أزواجنا. ۋە يەنە ئۇ مۇتەئەسسىپ دىندارلار، دىننىڭ قاتىللىرى، دىننىڭ ئۆزگەرتكۈچىلىرى بولغان خاتا دىندىكىلەر، دىننى ئۆزگەرتكەنلەر دېدىلەركى، مانا بۇ چارپايلارنىڭ قورساقلىرىدىكى نەرسىلەر بىزنىڭ ئەركەكلىرىمىز ئۈچۈندۇر. خالىس. ۋە بۇ بىزنىڭ ئاياللىرىمىزغا مۇھەررەم، ھارام دېدىلەر. سۇبھاناللا. يەنى بىر ئىنسان ئاللا تائالانىڭ دىنىنى قويۇپ، ئۆزىنىڭ خاھىشىنى، خۇراپاتىنى دىن قىلغان تەقدىردە ئىنساننى نەلەرگە ئېلىپ بارىدۇ، ھە؟ ماۋۇ بىزنىڭ ئەركەكلىرىمىزگە ما چارپايلارنىڭ قورسىقىدىكى. ماۋۇ ئەركەكلىرىمىزگە خاس، بۇنى ئاياللار يېسە بولمايدۇ، دېدىلەر. وإن يكن ميتة فهم فيه شركاء. ئەگەر ئۇ ئۆلۈك ھالەتتە تۇغۇلسا، ئۇ ئاياللىرىمىزمۇ ئۇنىڭدا شېرىكلەر، دېدىلەر. شۇنىڭغا قارىغاندا، ھايۋانلارنىڭ بالىلىرى ئۆلۈك تۇغۇلغان تەقدىردىمۇ، بۇ قۇرئان نازىل بولغان چاغدىكى ئەرەبلەر يەيدىكەن-دە. بۈگۈن بىر قىسىم ئىنسانلار مەۋجۇت، بۇنى يەيدۇ، تاشلىۋەتمەي. مەسىلەن، بىزنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنىمىز بولغان خىتاي، كاپىر، بۇنى يەيدۇ ئەينەن. ئۆزىنىڭ بوۋاقلىرىنى يەيدىغان گۆيلى تۇرسا ئادەم بالىلىرىنى. بۇنى يېمەمدۇ؟ ئىنساننى ئۆتكەنكى دەرسلىرىمدە دېگەنمەن، ئىنسان خاتا دورا يېسە، ئۆزى ئۆلىدۇ. خاتا دىننى چۈشەنسە ۋە چۈشەندۈرسە، مىڭلىغان، مىليونلىغان ئادەم ئۆلىدۇ. بىر ئىنساننىڭ خاتا دورا يەپ قېلىشى ھالاكەت ئەمەس، دىننى خاتا چۈشىنىۋېلىشى ھالاكەت دەپ. بىزنىڭ سۇلتان سۇتۇق بۇغراخاندىن كېيىن، قاراخانلار دەۋرىدىن كېيىنكى بىر قانچە ئەسىردىن كېيىنكى دەۋرلەرگە مۇسۇلمان نامىدىن، دىن نامىدىن بۇ تارىخلىرىمىزغا نەزەر سالىدىغان بولساق، ئاپئاق غوجىنىڭ بىزنىڭ ئىسلامىيىتىمىزگە ئىسلام نامىدىن زەرەر سالغانلىقى، ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئاللاھ نامىدىن زەرەر سالغانلىقى، پەيغەمبەر نامىدىن زەرەر سالغانلىقى، ئىلىم-مەرىپەت ۋە مەدەنىيەتنىڭ نۇرغۇنلىغان ئاسارە ئەتىقىلىرىنى دىن، ئىمان، ئىسلام نامىدىن بىتچىت قىلغانلىقى بۇنىڭ دەلىلىدۇر. بۈگۈن ھەم مەۋجۇت. مەيلى بىزنىڭ ۋەتىنىمىزدە بولسۇن، مەيلى تۈركىيەدە بولسۇن، تۈركىيەدە ئەشەددىي. شۇڭا ئابلىكىم مەخسىم ھاجىم ئۇستاز دەيتتى، ئۆي، خوتۇن تالاقلار دەپ قويۇپ بىزنى. سەنلەر بۇ مىللەتنى ئۆزەڭگە ئوخشاش قۇرئاننى، ھەدىسنى ئوبدان بىلىدۇ دەپ ئويلاشما. بولۇپمۇ بۇ خوتەننىڭ كەريە، چەريە ناھىيەلىرىدىن 40 گەز كورىساڭ ئاستىدىن نەقشىبەندى، سوپى، كوپى، تەرىقەتچى، ئۇچى، بۇچى چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سەن بۇلار چۈشەنگۈدەك بىر تىل بىلەن سۆزلەپ، شۇلارغا چۈشەندۈرمىسەڭ بولمايدۇ. ھازىر شىمكەستىننى كىيىپ چېچىڭنى قويۇۋالغان بىلەن بۇ خەق سېنى ۋاھابىي دەيدۇ، بۇ زىيالىي خەنەك دەيدۇ. شۇڭا ئاشۇ كىيگەن ئۇزۇن تۇماقنى، ئۇلار كىيگەن ئۇزۇن چاپاننى، ئۇلار كىيگەن مېس كالاچنى، سېلىنى يۆگەپ تۇرۇپ، دەۋەت قىلمىساڭ، سېنىڭ دەۋىتىڭنى ئاڭلىمايدۇ مالا، بۇلار بەك جاھىل دەپ تەكرار-تەكرار دەيتتى. مانا بۇ ئايەتلەرنىڭ مەزمۇنىنى ئۇستاز بىلگەنلىكى ئۈچۈن بىزگە ئاشۇنداق يەتكۈزگەندە، ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ رەھمەت ئەيلىسۇن، روھلىرى شاد بولسۇن. بۇ يەردىن ئۇستازنىڭ روھىغا سالاملار، مەغپىرەت ۋە رەھمەتلەر يوللايمىز. وإن يكن ميتة فهم فيه شركاء، بۇ تۈگىدى. سيجزيهم وصفهم إنه حكيم عليم. پات پۇرسەتتە ئاللاھ ئۇلارنى جازالايدۇ، وصفهم، ئۇلارنىڭ بۇ سۈپەت دېگەن سۈپەتلىرى تۈپەيلىدىن. إنه حكيم عليم. جەزمەن ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بولىدىغان بولسا، مۇتلەق ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر، ھەر نەرسىنى مۇتلەق بىلگۈچىدۇر. قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين. جەزمەن ئۆزلىرىنىڭ ئەۋلادلىرىنى ئۆلتۈرگەن ئىنسانلار سەفەھەن، ئەخمەقلىق تۈپەيلىدىن، سۇفەھا، بىلىمسىزلىك تۈپەيلىدىن، كاللىسىزلىق تۈپەيلىدىن، بغير علم، ھېچقانداق بىر دەلىل، ئىلىمسىز، ئالامەتسىز، ئىلىم ئالامەتتۇر. ئۆزلىرىنىڭ ئەۋلادلىرىنى مانا مۇشۇنداق ئۆلتۈرگەن ئىنسانلار ھەقىقەتەن خەسىرە، ئۆزىنى يوقاتقان ئىنسانلاردۇر. ئۇلاردا نە ئىنسانلىق، نە ئىمان، نە ئىسلام، نە ۋىجدان، نە ئىرادە، نە ئەقىل فىترەت قالغان ئەمەس دەيدۇ. ئۇلاردا يوق. نېمە ئۈچۈن سەفەھەن؟ بىلىمسىز ئۇلار، بغير علم، ئىلىمسىز ئۇلار. گەرچە ئۇلار تەرەققىي قىلىپ، يەر شارىنى قويۇپ ھاۋاغا ئۇچۇپ كەتكەن بولسىمۇ، ئاللاھ بۇلارنى ئەخمەق، كاللىسى ئىشلىمەيدىغان، ئەقىلسىز، ئىرادىسىز، خۇراپاتنى دىن دەپ قىلغانلار دەيدۇ. ئۆز ۋاقتىدا بۇلار ئەۋلادلىرىنى ئاچلىقتىن ئۆلتۈرەتتى، ئۈستۈنلۈك تەلەپ قىلىپ ئۆلتۈرەتتى، يۈز ئابرۇي تەلەپ قىلىپ ئۆلتۈرەتتى. بۈگۈنكى كۈندە يوقمۇ؟ ئاچلىقتىن قورقۇپ دۇنيانىڭ تەڭپۇڭلۇقىنى ساقلايمىز دەپ بۈگۈنكى كۈندە دۇنيانىڭ ئېكونومىيىسىنى، مەيلى شەرقتە بولسۇن، مەيلى غەربتە بولسۇن، بىر خىل ئاچلىق، بىر خىل روھىي ئەبگالىق، بىر خىل روھىي تويماسلىق، مەيلى مۇسۇلماندا بولسۇن، مەيلى كاپىردا بولسۇن. مانا بۇ ئىنسانىيەت دۇنياسىنى جەھەننەمگە ئايلاندۇرغان، ۋەھشەتكە ئايلاندۇرغان، خۇراپاتنى دىن دېگەننىڭ قۇربانى بولغان بىر كۆرۈنۈشتۇر. ئىنسان ئاللاھ تائالانىڭ دىنىنى دىن دېمىسە، ئاللاھ تائالانىڭ دىنىنى دىن دېمەستىن دىنگە تەھرىپ قىلسا، ئاللاھ تائالانىڭ ۋەھيىنى تەھرىپ قىلسا، ئۆزگەرتسە، ئۇ ئىنساننىڭ قىلالمايدىغان ھېچقانداق قىلىقى يوق. مانا دېگەندەك ئەۋلادلىرىنى ئۆلتۈرىدۇ. تېخى بەزى سوپىلارغا ئوخشاش. پەيغەمبەرنىڭ سۈيدۈكىنى ئىچىرىدۇ ئادەمگە يا. ئۆكۈزنىڭ سۈيدۈكىنى ئىچسە بولىدۇ دېگەندەك. پەيغەمبەرنىڭ بۇرنىدىن چىققىنىنى يۈزىگە سۈرتسە شىپا دەيدۇ. پەيغەمبەرنىڭ ئارقا تەرىتى مىسك ئەمبەر پۇرايتتى دەيدۇ. بۇ تۈركىيەدە مەۋجۇت بۇلار. بۇلارنىڭ ھىندىستاندىكى ئىنەكنىڭ قۇرۇقىغا ئاغزىنى ئاپارغانلاردىن نېمە پەرقى؟ تېخى يوغان سېلىسى بار ئۇنىڭ. شەيخ، يوغان ساقاللىرى بار. تىزغا چۈشكۈدەك. ھالبۇكى، پەيغەمبەرنىڭ قېنىنى ئىچسەڭ بولىدۇ دەيدۇ، مىزلىك دەيدۇ، شىپا دەيدۇ. قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا. حرمت عليكم الميتة والدم. قاننىڭ ھارام ئىكەنلىكىگە ئوخشاش بولمىغان يەردە ئۈچ يەردە دەلىل مەۋجۇت قۇرئاندا. ئىنسان توغرا دىننى قويۇپ، دىنغا ئۇ سوپىلارنىڭ كەبى بىراز بىر نەرسە قاتسا ياكى زىيالىيلار كەبى ياققان يەرنى ئېلىپ، ياقمىغان يەرنى تاشلىۋەتسە، ئوخشاش بەرىبىر. پەرقى يوق. ئۇنىڭ ئۈچۈن مۇتەئەسسىپ سوپىلار، تەرىقەتچىلەر دىنغا بىر نەرسە قاتىدۇ. زىيالىيلار بىر نەرسىنى ئېلىپ تاشلايدۇ. ئوخشاش، پەرقى يوق. ئالغان بىلەن سالغاننىڭ ھېچ پەرقى يوق. ئىنسانىيەت دۇنياسىنى كۆتۈرۈپ ئېلىپ بارىدىغان يېرى ۋەھشەت. بىزدە يوقمۇ؟ مانا مانداراق دېمىسەك، ھىيلە شەرئىي قىلمىساق. سەن دىننى، ئىماننى كوچىدىنمۇ تېپىپ ئالدىڭ؟ سېنىڭ ئىمانىڭ، سېنىڭ دىنىڭ ئۇ قەدەر، يەنى ئويۇنچاقمۇ؟ قوچاقمۇ؟ دەيدىكى، ياخشى نىيەت بىلەن قىلىۋاتىمىز، مانداراق دېمىسەك، ما خەلقنى باشقۇرغىلى بولمايدۇ. ساڭا نېمە خەلقنى باشقۇرۇشتىن؟ زاتەن دىن سېنىڭ خەلقنى باشقۇرۇشۇڭ ئۈچۈن نازىل بولمىدىكى. خەلقنى ھۆررىيەتكە چىقىش ئۈچۈن، ئازادلىققا چىقىش ئۈچۈن، خەلقنى تەسلەشتۈرۈش ئۈچۈن ئەمەس، ئاسانلىققا چىقىش ئۈچۈن، يەر شارىنى زىندانغا، تۈرمىگە ئايلاندۇرۇش ئەمەس، گۈزەل بىر ھاياتقا ئايلاندۇرۇش ئۈچۈن خەلىپە قىلدى ئەمەسمۇ؟ بۇ دىننى ئۇنىڭ ئۈچۈن چۈشۈردى ئاللا. ۋەھەررەمۇ، مانا كەلدى شەرئىيلىرى. ۋەھەررەمۇ ما رەزەقەھۇمۇللاھۇ ئىفتىرائەن ئەلەللاھ. ئۇلار ھارام قىلدىلار ئۇلار ئانداق بىر نەرسىنىكى رىزىق قىلىپ بەردى ئاللا تائالا ئۇلارغا. نېمىشقا شۇنداق قىلىشتى بۇلار؟ ئىفتىرائەن ئەلەللاھ. توقۇغان جەھەتتىن ئاللاھقا. بۇلار مەن ئاللاھقا توقۇيمەن دېمەيتتى. بۇنى ئاللا تائالانىڭ تىلى بىلەن دەۋاتىدۇكى، بۇ ئاللاھقا بىر نەرسىنى توقۇش دەيدۇ. ئاللا ھارام قىلغان نەرسىنى ھالال قىلىش، ھالال قىلغان نەرسىنى ھارام قىلىش، ئاللا تائالانىڭ تەسەررۇپاتىغا بىر نەرسە قېتىش ۋە ياكى بولمىسا ئېلىش، ئاللاھقا يالغاننى توقۇغانلىق دەيدۇ. قەد دەللۇ، بۇلار ئۆزلىرىنى يوقاتقان، ئازغان ئىنسانلار، ئازدۇرغان ئىنسانلار. ۋە ما كانۇ مۇھتەدىن، بۇلار توغرا يولدا بولمىغان ئىنسانلار. ئايەت، سۈرە بولۇپمۇ قېرىنداشلار، ئەقىدە، تەۋھىد، جاھالەت، خۇراپات، مۇتەئەسسىپلىك، شىرك، ئىمان، ئىماننىڭ رەھبەرلىرى بولغان پەيغەمبەرلەر، بۇلاردىن سۆزلەش ئارقىلىق بىزگە ئەقىدىنىڭ نېمە ئىكەنلىكىنى، تەۋھىدنىڭ نېمە ئىكەنلىكىنى، تەۋھىد تەرەپلىرىنىڭ، تەۋھىد مەيدانىنىڭ نېمە ئىكەنلىكىنى ۋە شۇنداقلا ئاللاھنىڭ قانۇنىنى قانۇن بىلىش، ئاللاھنىڭ قانۇنىغا ھۆرمەت قىلىش، بۇنىڭ ئەقىدە ئىكەنلىكىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەكرار-تەكرار دەلىللەر بىلەن ئۆتكەنكى دىننى ئۆزگەرتكەن ئاتالمىش دىندارلارنىڭ قىلمىش ھەرىكەتلىرى بىلەن بىزگە بايان قىلماقتا. وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون. ئۇ ئاللا شۇنداق قۇدرەتلىك زاتكى، ئاللا تائالا نېمە ئۈچۈن ئۇ يەردە ئىنسانلارنىڭ مېۋىلەرنى، زىرائەتلەرنى، ھايۋانلارنى چەكلىمە قويۇپ، بەزىلىرىنى مۇقەددەس قىلىپ، بەزىلىرىگە چەكلىمە قويغانلىقىنى دەپ بولغاندىن كېيىنلا، ئۆزىنىڭكى كەۋنىي ئايەتلىرىنى بايان قىلىپ، بۇ ئايەتلەرنى دېدى دېسە، ئەي ئىنسانلار، بۇنى ئاللا ياراتتى دېگىنى، بۇ ئاللانىڭ مۈلكى بۇ. چەكلىمە قويسا ئاللا قويىدۇ، قويمىسا ئاللا قويمايدۇ. سىلىنىڭ بۇنىڭغا ھېچ بىر ھوقۇقۇڭلار يوق. سىلى ئۆزۈڭلارنىڭ لېۋىنىڭ مىدىرلىشىغا ئىگە بولالمايدىغان بىر ئىنسانلار نېمە دەپ بۇنچىلا ئىشنى قىلالايسىلەر؟ كەبۇرەت كەلىمەتەن تەخرۇجۇ مىن ئەفۋاھىھىم. ئۇلارنىڭ ئاغزىلىرىدىن چىققان نەرسە نېمە دېگەن بۈيۈك ھە؟ دېدى ئاللا تائالا يەنە بىر ئايەتتە. ئۆزۈڭدىن يوغان ئىشنى قىلىدىكەنسىز دەيدىغان بىر گەپ بار يا. بۇ ئۆزۈڭدىن چوڭ نەرسىنى قانداقمۇ قىلىسىلەر دېگەن نۇقتا دېمەكچى. ئۇ ئاللا شۇنداق قۇدرەتلىك زاتكى مانا. باراڭلىق ۋە باراڭسىز بولغان باغچىلارنى، جەننات، جەننەت پەيدا قىلدى. جەننەت شۇنداق بىر بوستانلىقكى، قارىسا تېگى كۆرۈنمەيدىغان بوستانلىقنى دەيدۇ. ئەلۋەتتە، 6-ئاي، 7-ئايلاردا باغبارانلار رەسمىي كۆكلىگەن، ۋايىغا يەتكەن چاغدا ئۇنىڭ ئىچىگە كىرگىنىمىزدە كۈننى كۆرەلمەيمىزغۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ مەنىسى شۇ. ۋەننەخلە، خورمىنى، ۋەززەرئە، زىرائەتلەرنىكى مۇختەلىفەن ئۇكۇلۇھۇ، يەنى يېسىڭىز ئېنىڭ تەمى ئوخشاشمايدىغان. ۋەززەيتۇن، زەيتۇن، رۇممان، ئالما، مۇشتەبىھەن ۋە غەيرە مۇتەشابىھ، ئوخشىغان، ئوخشىمىغان. بۇنىڭ تەپسىرى ئىلگىرىكى ئايەتلەردە ئۆتتى. كۇلۇ مىن سەمەرىھى ئىزا ئەسمەرە ۋە ئاتۇ ھەققەھۇ يەۋمە ھاسادىھ. ئەي ئىنسانلىق، بۇنى قىلغان ئاللاھتۇر. يەڭلار ئېنىڭ مېۋىسىدىن مېۋە بەرگەن چاغدا. ۋە ئاتۇ ھەققەھۇ، ئېنىڭ ھەققىنى بېرىڭلار راست. يوقلارغا بېرىڭلار، ھاجەتمەنلەرگە بېرىڭلار. يەۋمە ھاسادىھ، ئۇنىڭ ھوسۇلىنى ئالغان چاغدا. ۋە لا تۇسرىفۇ، بۇزماڭلار، ئىسراپ قىلماڭلار. ئىننەھۇ لا يۇھىببۇل مۇسرىفىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسراپخورلارنى ياخشى كۆرمەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى سىلەر ئۈچۈن ئىسراپ قىلماستىن مەنپەئەتلىنىدىغان بىر مەنپەئەتلىك قىلىپ بەرسە، سىلەر نېمە ئۈچۈن بۇنىڭغا نىسبەتەن ھەددىڭلىدىن ئېشىپ چەكلىمە قويىدىغان؟ ما ئاللانىڭ، ما ئەرلەرنىڭ، ما ئاياللارنىڭ، ما ئۆلۈك تۇغۇلسا ماندا، ما تىرىك تۇغۇلسا ماندا. بۇنىڭغا مىنسەڭ بولمايدۇ، مىنمىسەڭ بولىدۇ دېگەن ھەق ھوقۇقنى كىم بەردى سىلەرگە؟ ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. چارپايلاردىن سىلەر مىنىدىغانلىرى بار. يۈك توشۇپ، ئۇلارغا بىر نەرسە يۈكلەپ، مىنىپ ۋە ئۈستىگە بىر نەرسە ئارتىدىغانلىرى بار. ۋە فەرشەن، ۋە سىلەرگە يېپىنچا بولىدىغانلىرى بار. فۇرۇش، فەرش، كۆفە دېگەن گەپ. كلوا مما رزقكم الله. بۇلاردىن ھەم سىلەرگە ئاللا رىزىق قىلىپ بەرگەن نەرسىلەردىن يەڭلار. ولا تتبعوا خطوات الشيطان. ئاللا سىلەرگە مانى قىلىڭلار، مانى قىلماڭلار دېگەن نەرسىلەرنى شۇ پېتىدە قىلىڭلار. ئۆزۈڭلار ئاللا ئەمر قىلغان نەرسىلەرنى ئەمر قىلدى ياكى توسقان نەرسىلەرنى توسمىدى دېيىش ئارقىلىق دىنگە، دىننىڭ ئۈستىگە بىر نەرسە قاتىدىغان، دىندىن بىر نەرسە ئېلىۋېتىدىغان ئىشنى قىلماڭلار. بۇ سىلىنىڭ زەرىرىڭلار ئۈچۈن بۇ. بۇ ئاللاھقا ھېچقانداق پايدىسى يوق. نېمىنىڭ پايدىلىق، نېمىنىڭ زىيانلىق، نېمىنى بۇيرۇق قىلسا، ئۇنىڭ پايدىلىق، نېمىنى چەكلىسە، ئۇنىڭ زىيانلىق ئىكەنلىكىنى ئاللا بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن چەكلەيدۇ، ئۇنىڭ ئۈچۈن بۇيرۇيدۇ. بۇلارنىڭ ھەممىسى سىلەر ئۈچۈن. خۇتۇۋاتى شەيتان. شەيتاننىڭ قەدەملىرىگە قەدەم باسماڭلار. شەيتاننىڭ يوللىرىدىن ئۇنىڭ ئىزىغا دەسسەپ ماڭماڭلار، ئەگەشمەڭلار. إنه لكم عدو مبين. ھەقىقەتەن ئۇ شەيتان سىلەر ئۈچۈن ئاشكارا دۈشمەندۇر. ثمانية أزواج من الضأن اثنين ومن المعز اثنين. يەنە ئۇلار دېدىلەركى، سەككىز جۈپنى ھارام دېدىلەر. ئەچكىدىن چىشى ئەركەك بولغان بىر جۈپنى، قويدىن، من الضأن اثنين. ۋە ئەچكىدىن بىر جۈپنى. قل أذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين. دېگىنكى، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، أذكرين، سىلى زىكىر قىلغان بۇ ئەچكى بولسۇن، قوي مال بولسۇن، ئىككى تال ئەركىكىنى ھارام قىلدىڭلارمۇ يا ئىككى تال چىشىسىنىمۇ؟ أما اشتملت عليه أرحام الأنثيين. ياكى بولمىسا ھېلىقى ئىككى جۈپ بولغان چىشلىرىنىڭ رەھىملىرىدىكى، بالىياتقۇلىرىدىكى بوۋاق، بوتىلاقلىرىنىمۇ؟ زادى خاس ھارام، بۇنىمۇ بىر دەڭلار سىلەر. تىلىڭلار ئۇزۇن ئادەملەر بولغاندىن كېيىن. نبئوني بعلم إن كنتم صادقين. بۇنى بىر ئىلمىي پاكىت بىلەن، ئالامەت بىلەن ماڭا خەۋەر بېرىڭلار. إن كنتم صادقين، سىلەر راست ھارام قىلىدىغان، توسىدىغان، مۇقەددەس قىلىدىغان، بىرنى ئەر، بىرنى ئەركەك ئۈچۈن، قورسىقىدىكى ئۆلۈك تۇغۇسى پالان ئۈچۈن، تىرىك تۇغۇسى پالان ئۈچۈن دېيەلەيدىغان ئادەملەر بولغانىكەن سىلەر. ئىلمىي جەھەتتە بىر ماڭا خەۋەر بېرىڭلار. ئەگەر بۇ داۋاسىڭلاردا سەمىمىي بولساڭلار. ومن الإبل اثنين ومن البقر اثنين. ئۇلار يەنىلا دېدىكى، تۆگىدىن جۈپلەر ۋە كالىدىن بولغان جۈپلەر ھەم ھارام، مۇقەددەس دېيىلدى، دېدىلەر. بۇنىڭ بايانى، ما جعل الله من بحيرة ولا سائبة ولا وصيلة ولا حام ولكن الذين كفروا يفترون على الله الكذب وأكثرهم لا يعقلون دېگەن ئايەتتە ئۆتتى، سۈرە مائىدىدە. ئاللاھ تائالا سائىبە بولسۇن، ۋەسىلە بولسۇن، ھام بولسۇن، سام بولسۇن، ماۋۇ ئاللاھنىڭ دەپ ئۇنىڭ ئىسىملارنى قويۇپ، مۇقەددەس بىلىپ، قۇلاقلىرىنى تېشىپ، لېنتا ئاسىدىغان مۇنداق بىر ھايۋانلار بار ئىدى. بۇلارغا پەقەت ئاللاھ يول قويمىدى، ئۇنىڭ بىر دەلىلى يوق دېگەن ئىدى. بۇنىڭ شەرھىسى بولۇشى مۇمكىن بۇ ئايەت. قل أذكرين حرم أم الأنثيين، دېگىنكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ كالىدىن، بۇ نېمىدىن، تۆگىدىن ئىككى چىشى ھاراممۇ؟ أما اشتملت، ئەمما ئېنىڭغا چىشلىرىنىڭ ئەرھاملىرى ھامىلىدار بولغان نەرسە ھاراممۇ؟ بۇنىمۇ دەڭلار. بۇلاردىن ھەم سىلەر مۇقەددەس بىلىپ، بەزىسىنى ھارام، بەزىسىنى ھالال قىلغان ئىدىڭلار. أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا؟ ياكى بولغان ئىدىڭلارمۇ سىلەر؟ شاھىتلار بولغان ئىدىڭلارمۇ بىر ۋاقىتتىكى ۋەسىيەت قىلدى سىلەرگە ئاللاھ تائالا مۇشۇلارنى؟ ئەي ئىنسانىيەت، تۆگە مانچىغا دادا بولسا مۇقەددەس بولىدۇ، مانچىنى ئەركەك تۇغسا مۇقەددەس بولىدۇ، ھە؟ پالانى ھايۋان ئەرلەر ئۈچۈن، پۇستانى ھايۋان ئاياللار ئۈچۈن، مانا ئاياللار يېسە بولمايدۇ دېگەنگە ئوخشاش قۇرۇق سەپسەتىلەرنى ئويدۇرۇپ چىقارغان خۇراپاتلارنى. بۇنى سىلەرگە ئاللاھ ۋەسىيەت قىلغانمۇ ياكى؟ سانكى يەنى، خۇددى ئاللاھ ۋەسىيەت قىلغانكى سىلەرگە، سىلەر شۇ يەردە شاھىتمىتىڭلار؟ دەپ بولاپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ئۇنداق ئەمەس دەيدۇ. جاۋاب بېرىپ دەيدۇكى، فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يالغاننى توقۇغانلاردىنمۇ زالىمراق بىر ئىنسان بولامدۇ؟ قېرىنداشلار، ئاللاھ تائالا بۇ يەردە بىر نەرسىنى دەۋاتىدۇكى، ھەرقانداق يالغان يامان، يالغان سۆزلەش، يالغاننى توقۇش ياماننىڭ يامىنى. ئەمما ئاللاھ نامىدىن توقۇشچۇ؟ پەيغەمبەر نامىدىن توقۇشچۇ؟ ئاللاھنىڭ ھارام قىلىش، ھالال قىلىش، مۇباھ قىلىش، شارىئ قانۇنچىلىق ھۆكمىنى تارتىپ ئېلىپ، ئاللاھ نامىدىن يالغاننى توقۇشنىڭ ئۆزىدىن زالىم يوق دەيدۇ ئاللاھ. ئۇنىڭ ئۈچۈن تەبىئىيكى، ئىنسانلارنىڭ ھەقلىرىنى، زېمىنلىرىنى، تۇپراقلىرىنى، ماللىرىنى، ماتالىرىنى، يۈز ئابرۇيلىرىنى تاجاۋۇز قىلغان ئىنسانلار زالىم. ما ئايەتكە قارىغاندا ئەڭ زالىم كىم ئۇ دېگەندە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يالغاننى توقۇغان. ئاللاھ تائالاغا يالغاننى توقۇغان، توقۇيالىغاندىن كېيىن ئۇ زالىم. چۈنكى ئىنسانلارنىڭ ئۆزى پىترەتنىڭ ئۈستىگە تۇغۇلغاچقا، ھەرقانداق بىر ئىنسان دىنىي ئېتىقاد بىلەن، دىنغا مايىل تۇغۇلغاچقا، ئۇنى دىن بىلەن كونترول قىلسا، دىن بىلەن قايىل قىلسا، دىن بىلەن ئالسا، دىن بىلەن ساتسا، ئاسان بولىدىغان بولغاچقا، ئاللاھ نامىدىن قانائەت قىلدىمۇ، قالغاننىڭ ھەممىسىنى قىلىۋېرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن گەپنىڭ بېشىغا بارساق، سىزنىڭ ۋەتىنىڭىزنى، زېمىنىڭىزنى، ئۆيىڭىزنى، ئاپا مېلىڭىزنى، بۇغدىيىڭىزنى، پۇلىڭىزنى، دوللىرىڭىزنى ئېلىۋالغان، تاجاۋۇز قىلغانلار زالىم. ئەمما ئەڭ چوڭ زالىم سىزنىڭ ئېتىقادىڭىزغا، سىزنىڭ دىنىڭىزغا. چۈنكى سىزنىڭ دىنىڭىز سىزنىڭ كىملىكىڭىز، سىزنىڭ ئىستىقبالىڭىز، ئىمانىڭىز سىزنىڭ ھاياتلىقىڭىز، ماماتلىقىڭىز. ئاللاھ نامىدىن يالغاننى چاپلاپ سىزنى قانائەت قىلدۇرۇپ، دىن بولمىغان نەرسىنى دىن دېگۈزۈۋالغاندىن كېيىن، سىزنى ئاتسا ئاتىدۇ، ساتسا ساتىدۇ. سىزنىڭ بارلىق نەرسىڭىز شۇنىڭ قولىدا بولىدۇ ئۇ ۋاقىتتا. سىز سۆزلىسىڭىز، ئۇ ئۇنىڭ كونتروللۇقى بىلەن سۆزلەيدىغان. ھەرىكەت قىلسىڭىز، ئۇنىڭ كونتروللۇقى بىلەن ھەرىكەت قىلىدىغان. مانا مۇشۇنداق بىر ھالەتكە ئايلىنىسىز-دە. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئەڭ زالىم دەيدۇ. ليضل الناس بغير علم. ئاللاھقا يالغاننى توقۇشتا مەقسىتى نېمە بۇنىڭ دېسە، ئىنسانلارنى ئىلىمسىز ئازدۇرۇشنى مەقسەت قىلغانلىقى ئۈچۈن. پاكىتى يوق بولمىسا. ئەمما ئۇلاردىن سورىسىڭىز، مانى نېمىشقا ئوتتۇرىغا قويدۇڭ دېسىڭىز، ئۇنىڭ بىر جاۋابى يوق. يا مەنتىقىلىق بىر سىزگە بېرىدىغان بىر جاۋابى. ئىللاكى مۇش كۆتۈرۈشتىن باشقا، سولايمەن دېيىشتىن باشقا، ياكى ئۆتتۈرىمەن دېيىشتىن باشقا، ياكى يەنە ئىنسانلارنى قايىل قىلىش ئۈچۈن گەپ ئوينىتىپ، پىرئەۋنغا ئوخشاش، قاراڭلار، ما مۇسا سىلەرنىڭ دىنىڭلارنى ئۆزگەرتمەكچى. وقال موسى، وقال فرعون ذروني أقتل موسى وليدع ربكم إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد. پىرئەۋن دېدىكى، إني عذت بربي. سىلەرنىڭ رەببىڭلار ۋە مېنىڭ رەببىمغا مەن سېغىنىمەن. مۇسا ۋە ھارۇندىن. ذروني أقتل موسى. ماڭا بۇنى قويۇپ بېرىڭلار، مەن ئۆلتۈرىمەن بۇنى. وليدع ربه إني أخاف أن يبدل. ئۇ ئۆزىنىڭ رەببىنى چاقىرسۇن. مەندىن باشقا رەببى بولسا. مەن قورقايمەنكى، دېدى، ما پىرئەۋننىڭ گېپى جۇما قېرىنداشلار ماۋۇ. أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد. بۇ مۇسا سىلەرنىڭ دىنىڭنى ئۆزگەرتىۋېتەرمىكىن دەپ قورقايمەن، ئەنسىرەيمەن. مەن سىلەرنى يەر شارىدا بۇزۇقچىلىق قىلارمىكىن دەپ قورقايمەن، شۇڭا قويۇپ بېرىڭ، مەن مۇسانى ئۆلتۈرۈشۈم كېرەك، دېدى پىرئەۋن. ئوخشاش، پىرئەۋن ئۆلدى، پىرئەۋنلىك ئۆلمىدى. ھازىرمۇ ئوخشاش. بىر ئۇچۇم ئىنسانلار، بىر ئۇچۇملار ياكى تېررورىستلار مانا سىلەرنىڭ خاتىرجەملىكىڭلارنى بۇزماقتا. سىلەرنىڭ تىنچلىقىڭلارنى بۇزماقتا. دۇنيا تىنچلىقىغا قارشى چىقماقتا. شۇڭا بۇنى ئىسىم قويۇپ ئۆلتۈرۈش لازىم، دەۋاتىدىغۇ خىتاي جاللاتلىرىمۇ. شۇنىڭغا ئوخشاش. ئاللاھقا يالغاننى توقۇيالىغاندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا قىلالمايدىغان ئىش يوق. إن الله لا يهدي القوم الظالمين. ھەقىقەتەن ئاللاھ زالىملارنى توغرا يولغا يېتەكلىمەيدۇ. قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه. ئىلگىرىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىلگىرىكى ئۆتكەن دىن قاتىللىرىنىڭ ۋە دىن ئۆزگەرتكۈچىلىرىنىڭ ئىنسانلارنىڭ دىنىي ئېتىقادىنىلا ئەمەس، ئېتىقادىي جەھەتتىكى دىنىي ئەخلاق، دىنىي مۇئامىلىلىرىنىمۇ، يېيىش ئىچىشتىن ئىبارەت بولغان بۇ ئۆلچەملىرىنىمۇ ئۆزى ئىگە بولۇۋېلىپ، ئۇنىڭغا خالىغانچە قانۇنلارنى چىقىرىش مەقسىتىدە ئۆزىمۇ ئازغان، باشقىلارنىمۇ ئازدۇرغانلىقىدىن خەۋەر بەرگەندىن كېيىن، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە كەسكىن بىر شەكىلدە نېمىنىڭ ھالال، نېمىنىڭ ھارام ئىكەنلىكىنى ئۇقتۇردى. بۇ ئايەتتە زىكىر قىلىنغان ھالال ھارام مەسىلىلىرى سۈرە بەقەرەدە، سۈرە مائىدىدە تىلغا ئېلىنغان ئىدى. تۆت خىل ھارام: ئۆلۈك، قان، توڭگۇز گۆشى ۋە ئاللاھنىڭ نامى بىلەن ئەمەس، ئاللاھ ئۈچۈن ئەمەس، باشقا بۇتلارنىڭ نامى بىلەن بوغۇزلانغان نەرسىلەر. بۇ ئايەتتىمۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە يۇقىرىدىكى، ئىلگىرىدىكى دىننى ئۆزگەرتكەن، دىنىي ئەخلاق، دىنىي مۇئامىلەنى ئۆزگەرتىش ئارقىلىق ئاللاھ تائالانىڭ ھالال ۋە ھارام قىلىشتىن ئىبارەت ھەق-ھوقۇقىنى خۇراپاتقا ئۆزگەرتكەن ئىنسانلارغا رەددىيە بېرىپ، تۆۋەندىكى ئايەتتە دەيدىكى، ئەي ئۇممىتى مۇھەممەد، ھالال قىلىش، ھارام قىلىش ئاللاھنىڭ ھوقۇقىدۇر. بۇرۇنقى دىنى بار ئاتالمىش دىندارلار ھەم ئاللاھ تائالانىڭ دىنىنى مانا مۇشۇنداق ئۆزگەرتىش ئارقىلىق ئىنسانلارنى ئازدۇرغان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن سىلەرمۇ كەسكىن بىر ھۆكۈم جەھەتتە ھالالنىڭ نېمە، ھارامنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىڭلار، تىلاۋەت قىلىڭلار، ئوقۇڭلار، بىلىڭلار، بىلدۈرۈڭلار. ئەگەر سىلەرمۇ ئاللاھ تائالانىڭ ھالال، ھارام قانۇنىغا بېشىمۇ قاتىدىغان ۋە ياكى بولمىسا ئۇنىڭدىن بىر نەرسىنى ئۈزۈپ ئېلىپ تاشلايدىغان بولۇپ قالساڭلار، سىلەرمۇ شۇلارغا ئوخشاپ قالىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن ھۆكۈم تۆۋەندىكىدىن ئىبارەت، دەيدۇ ئاللا. دېگىنكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لا ئەجىدۇ، تاپمايمەن، فيما أوحي إلي محرما، ماڭا ۋەھىي قىلىنغان نەرسىدە ھارام قىلىنغان نەرسىنى تاپمايمەن، بىر يېگۈچىلەرگىكى، يطعمه، يەيدۇ ئۇنى. ما يېمەك ئىچمەك مەسىلىسى كەلگەن چاغدا دەيدۇ ئاللا. يېمەك ئىچمەك مەسىلىسى كەلگەن چاغدا ماڭا تىلاۋەت قىلغان قۇرئانى كەرىمدە ھارام قىلىنغان بىر نەرسىنى تاپمايمەن مەن. ھەممىمىزگە مەلۇم، جۈملە نەپى ئىسپات بىلەن كەلسە ناھايىتى كۈچلۈك چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تەۋھىد كەلىمىسىمۇ ئەۋۋەل لا بىلەن باشلىنىدۇ. لا ئىلاھە ئىللا ئاللاھۇ. بۇ ئايەتمۇ لا سۈپۈرگىسى بىلەن سۈپۈرۈۋاتىدۇ. لا سۈپۈرگىسى بىلەن ئىلاھلارنىڭ ھەممىسىنى سۈپۈرۈپ تاشلاپ، پەقەت بىر ئاللاھلا بار دەپ. بۇ يەردىمۇ دەپ تاپمايمەن. لا. لا ئۆزى كېرەكتۇر. ئەجىدۇ، تاپمايمەن. يېمەك ئىچمەك مەسىلىسى كەلگەن چاغدا، يېگۈچىلەرنىڭ، يەنى يەيدىغان نەرسىلەرنىڭ نېمىنى يېيىش مەسىلىسى كەلگەن چاغدا، مۇھەررەمەن، ھارام قىلىنغان بىر نەرسىنى تاپمايمەن دەپ سۈپۈرگىدە سۈپۈرۈۋەتتى. سۈپۈرۈۋېتىپ بولاپ، ئېنىڭدىن كېيىن ئىللا، لېكىن تاپىمەن. ئەگەر ھارام بولماقچى بولسا، تۆۋەندىكى نەرسىلەر ھارام. شۇنى تاپتىم دېمەكچى. نېمە ئۇ؟ مەيتەتەن، ئۆلۈك. بىزنىڭ تىلىمىزدا تاپ يەنى. ئەۋ دەمەن مەسفۇھەن، ئاقتۇرۇلغان قان، ئېقىپ تۇرغان، ئېقىپ چۈشكەن، تۆكۈلگەن. ئۇنداق تۇرۇپ قالغان قان؟ ياق. بۇ يەردە بۇتلار نامىدىن ياكى ئاللىقانداق بىر نەرسىنىڭ نامىدىن تۆكۈلگەن دېمەكچى. تۇرۇپ قالغان قانمۇ قان. ئاۋۇ ئىلگىرىدىكى سۈرە بەقەرە ۋە سۈرە مائىدىدە زىكىر قىلىنغان ئايەتلەرنىڭ دەلىلى بىلەن. أو لحم خنزير، توڭگۇز گۆشى. فإنه رجس أو فسقا، ئۇ بولىدىغان بولسا نىجاسەتتۇر. أو فسقا، ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەد ھۇدۇدلىرىدىن چىققاندۇر. ئۈچىنچىسى بۇ. أهل لغير الله به، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ غەيرىنىڭ، غەيرى ئۈچۈن بوغۇزلانغان ماللار. مانا مۇشۇ تۆت خىل نەرسە ماڭا تىلاۋەت قىلىنغان بۇ قۇرئانى كەرىمدە تاپتىم. بۇنىڭدىن باشقىسى بىر مۇھەررەمنى تاپالمىدىم. شۇڭا بۇ ماۋزۇدا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابىلىرى، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مۇشۇ ئايەتنىڭ شەرھلىرىدە ئوخشاش بولمىغان شەرھلەرنى بەرگەن، قالغىنىنى ھەدىسلەرنىڭ ئۆزىدىن كۆرۈۋېلىشقا بولىدۇ. ئەمما دەلىلى قەتئىي بىلەن ھارام قىلىنغان نەرسىلەر مانا مۇشۇنىڭدىن ئىبارەتتۇر. فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم. كىمكى قىستىلىپ قالغان بولسا، ھەددىدىن ئاشماستىن، ولا عاد، باغى دېگىنى كۆزگە يېسەم نېمە بوپتۇ دەيدىغان مۇنداق بىر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەددى ھۇدۇدلىرىغا باغىيلىق قىلماستىن قىستىلىپ يېگەن بولسا، بۇنىڭدىن مۇستەسنا. ئۇنىڭغىمۇ ھارام ئەمەس دېمەكچى. فإن الله غفور رحيم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇتلەق مەغپىرەت قىلغۇچىدۇر، مۇتلەق مېھرىباندۇر. وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون. يەھۇدىيلەشكەن ئىنسانلارغا نىسبەتەن بىز ھارام قىلدۇق بىز تىرناقلىق ھايۋانلارنى. تىرناقلىق ھايۋانلارنىڭ ھەممىسىنى بىز ئۇلارغا ھارام قىلدۇق. ئەمما كالا بىلەن قويغا كەلسەك، قويدىن، كالىدىن ئۇلارغا نىسبەتەن ئۇ ئىككىسىنىڭ شحومهما، ياغلىرىنى ئۇلارغا ھارام قىلغان ئىدۇق. پەقەت ما حملت ظهورهما، ئۇ قوي كالا بىلەن، قوي بىلەن كالىنىڭكى ئۇچلىرىدىكى يوپۇشقان ياغلار بۇنىڭدىن مۇستەسنا. أو الحوايا، ياكى ئۈچەيلىرىدىكى. أو ما اختلط بعظم، ياكى سۆڭەكلەرگە ئارىلىشىپ كەتكەنلەر بۇنىڭدىن مۇستەسنا ئىدى. نېمىشقا ھارام قىلدۇق بۇلارغا دېسە، بىكار ھارام قىلمىدۇق دەيدۇ. ذلك جزيناهم ببغيهم. ئەنە ئاشۇ ئۇلارنىڭ ھەددىدىن ئاشقانلىقلىرى سەۋەبلىك. ئۇلار ئاللا ھالال قىلغان نەرسىنى ھارام، ھارام قىلغان نەرسىنى ھالال قىلدى-دە. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ئۇلارنىڭ چېكىنى تارتىپ قويۇپ، چېگرا بېكىتىپ قويدى دەيدۇ. وإنا لصادقون. ئەلۋەتتە جەزمەن بىز بۇنىڭدا راستچىللارمىز. فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر ئۇلار سېنى يالغانغا چىقارسا، دېگىنكى، سېنىڭ رەببىڭ مۇتلەق شەپقەت ئىگىسىدۇر ۋە كەڭرىلىك ئىگىسىدۇر. سېنى ئاللا مەھجۇپ قىلمايدۇ. ولا يرد بأسه عن القوم المجرمين. ئۇ سېنىڭ رەببىڭ رەھمەت ۋە كەڭرىچىلىك ئىگىسى بولغان رەببىڭنىڭ ئازابى عن القوم المجرمين، جىنايەتچى قەۋملەردىن قەتئىي قايتۇرۇلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سەن بۇلارنىڭ ساڭا قىلغان ھاقارەتلىرىگە، سەن ئېلىپ كەلگەن بۇ ئىلاھىي قانۇنغا قىلغان قوشۇۋېلىش ياكى بولمىسا ئېلىۋېتىشلىرىگە پىسەنت قىلما، ئەي دەۋەتچى. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن هم إلا يخرصون. پات پۇرسەتتە تېخى بۇ مۇشرىكلار دەيدۇ، دەيدۇ. لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء. ئەگەر ئاللا خالىغان بولسا ئىدى، بىزمۇ مۇشرىك بولمايتتۇق. بىزنىڭ دادىلىرىمىزمۇ مۇشرىك بولمايتتى. ولا حرمنا من شيء. بىز ھېچ نەرسىنى ھاراممۇ قىلمايتتۇق دەيدۇ بۇلار. يەنى دېمەك، ئۆزلىرىنىڭ جىنايەتلىرىنى ئاللاھقا ئارتىۋاتقان گەپ. شۇڭا مەن ئىلگىرىكى ئۆتكەن ئايەتلەردە ولو شاء لهداكم أجمعين، ولو شاء الله ما فعلوه دېگەن ئايەتلەر ئۆتتى. ئاللا خالىغان بولسا ئۇلار ئۇنى قىلمايتتى، ئاللا خالىغان بولسا ھەممىسىنى ھىدايەتكە باشلايتتى دېگەن ئايەتلەرگە شەرھى بەردىم، يادىڭلاردا بار. ئاللا نېمىنى خالىدى؟ جۈزئىي ئىرادىنى خالىدى، ئىرادە بەردى، ئۇلار تاللىدى، تاللىغانغا يول قويدى دەپ شەرھلەپ كەلدىم. مانا ئايەت ئوچۇق ئاشكارا بىزگە شەرھلەپ بېرىۋاتىدۇ. ئاللا تائالا خالىغان بولسا، ئاللا خالىغان بولسا بىز مۇشرىك بولمايتتۇق، بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز مۇشرىك بولمايتتى ۋە بىزمۇ ھېچ نەرسىنى ھارام قىلمىغان بولاتتۇق. بۇ ئاللانىڭ خالىشى دېدى. بۇ بىر مەسئۇلىيەتچىلىكتىن قېچىش ئىدى. قىلغان جىنايەتلىرىنى ئاللاغا ئارتىش ئىدى. خۇددى شەيتانغا ئوخشاش. فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم. سەن مېنى ئازدۇرغان سەۋەبىڭ بىلەن مەن سېنىڭ سىراتى مۇستەقىمنىڭ ئەڭ چېكىسىدە ئولتۇرۇۋېلىپ بۇلارنى ئازدۇرىمەن دېگەن ئىدى شەيتان. ھالبۇكى، شەيتاننى ئاللا ئازدۇرمىغان ئىدى. ئۆزى ئازغان ئىدى. ئىللاكى ئاللا شەيتان ۋە ئادەمگە جۈزئىي ئىرادە بەرگەن ئىدى. تاللاش ئۈچۈن. شەيتان ئۆزىنىڭ يولىنى تاللىغان ئىدى. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ يولىنى تاللىغان ئىدى. ئاللا بۇنىڭغا ھۆرمەت قىلغان ئىدى. ھۆرمەت قىلغان ئىدىكى، ئۇ تاللاش ئىرادىسىنى ئاللا بەرگىنى ئۈچۈن. ئاللاھنىڭ تاللاش ئىرادىسىنى بەرگىنى، تاللىغىنىڭنى بېرىمەن دېگىنى ئىدى. ئاللاھنىڭ خالىغىنى دەل بۇ ئىدى. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدىكى بارلىق يەردىكى ئاللاھ خالىغاننى، خالىغان بولسا ھەممەڭلارنى بىر ھىدايەتكە باشلايتتى، خالىغان بولسا ئۇلار ئۇنى قىلالمايتتى، بۇنى قىلالمايتتى دېگەنگە ئوخشىغان ئايەتلەرنىڭ ھەممىسىنى دەل مۇشۇ ئايەتكە ئەكەپ تۇرۇپ پىكىر تەپەككۇر قىلىپ چۈشىنىشىمىز لازىم. بولمىسا شەيتان ۋە بۇ ئىنسانلارنىڭ قىلغىنىغا ئوخشاش، ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلماستىن، ئۆزىمىزنىڭ قىلمىش ھەرىكەتلىرىنى، «ۋاي تەقدىر، ئاللا خالىماپتىكەن، مانا مۇنداق بولدى. ئاللا خالىغانلىقى ئۈچۈن مۇنداق بولدى.» ئۇنداق بولسا سېنىڭ قىلغىنىڭدىن ھېساب ئالمىسا بولىدىغۇ. ئاللا تائالا بۇ يەردە بۇنى، «كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا.» ئالقىشلىدىم بۇلارنىڭ بۇ قىلمىشىنى، بۇ پەلسەپىسىنى. ئاللا خالىغان بولسا بىز شېرىك كەلتۈرمەيتتۇق، مۇشرىك بولمايتتۇق، بىزنىڭ دادىلىرىمىز مۇشرىك بولمايتتى، بىز ھېچ نەرسىنى ھارام قىلمىغان بولاتتۇق، ھەممە نەرسىنى يەۋېرەتتۇق دېگىنىنى ئاللا ئالقىشلىدىمۇ دېسە، ياق، كذلك. شۇنىڭدەك كذب الذين من قبلهم. ساختىكارلىق قىلغان ئىدى. يالغانچىلىق قىلغان ئىدى ئۇلاردىن ئىلگىرىكى ئىنسانلارمۇ. حتى ذاقوا بأسنا، ھەتتاكى ئۇلار بىزنىڭ ئازابلىرىمىزنى تېتىدى. قل، دېگىنكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، هل عندكم من علم فتخرجوه لنا؟ سىلەرنىڭ بۇ گەپلەرنى دېيىشتە بىرەر بىر پاكىتىڭلار بارمۇ؟ سىلەرنىڭ ھۇزۇرۇڭدا. فتخرجوه لنا، چىقارغايسىز سىلەر شۇ ئىلمىي پاكىتىڭلارنى بىزگە. چىقىرىڭ قېنى. إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون. من علم دېگىنى، ئەزىز قېرىنداشلار، بۇ يەردە باشتىمۇ ئۆتتى، بغير علم دەپ، ئىلىمسىز ھالەتتە دەپ، خۇراپاتقا ئەگەشتى. ئىمان ئىلىمدۇر. تەۋھىد ئىلىمدۇر. تەۋھىد جاھالەتكە قارشىدۇر. تەۋھىد خۇراپاتقا قارشىدۇر. تەۋھىد ھاۋايى ھەۋەسكە قارشىدۇر. فاعلم أنه لا إله إلا الله. فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم ومن أضل ممن اتبع هواه بغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين. ئۇلار سېنى ئىجابەت قىلمىسا، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنى ئىجابەت قىلمىسا دېگەن نېمىنى ئىجابەت قىلمىسا؟ ۋەھىينى ئىجابەت قىلمىسا. فاعلم، شۇنى بىلگىنكى، أنما يتبعون أهواءهم. ئۇلار ۋەھىينى ئىجابەت قىلمىغانلىقى ئۈچۈن ئۆزلىرىنىڭ خۇراپاتلىرىغا ئەگەشتى. خۇراپاتلىرىنى ئىجابەت قىلدى. ھاۋايى ھەۋەسلىرىگە ئەگەشتى. ومن أضل ممن اتبع هواه. ئۆزىنىڭ ھاۋايى ھەۋەسلىرىگە، ئىلىمسىز خۇراپاتلىرىغا ئەگەشكەن ئىنسانلاردىنمۇ زالىم بولامدۇ؟ إن الله لا يهدي القوم الظالمين. ئاللا ھەقىقەتەن زالىم قەۋمنى توغرا يولغا باشلىمايدۇ. باشتىن ئۆتتى. إن الله لا يهدي القوم الظالمين دېگەن. بۇ يەردىمۇ ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين دېدى 144-ئايەتتە. ئۇنىڭ ئۈچۈن ئىسلام دېمەك جاھالەتكە قارشى ئىلىم، مەرىپەت دېمەكتۇر. ئىسلام دېمەك شىرك ۋە مۇشرىكلىككە قارشى تەۋھىد دېمەكتۇر. ئىمان دېمەك قەتئىي دەلىل دېمەكتۇر. إن تتبعون إلا الظن. مانا كەلدى. سىلەر پەقەت گۇمانغىلا ئەگىشىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن ئىمان دەلىلى قەتئىي بىلەن بولىدۇ. دەلىلى قەتئىيگە بولىدۇ، دەلىلى قەتئىي بىلەن بولىدۇ ئىمان. زەن بىلەن گۇمان، ئىمان بولمايدۇ. زەن ۋە خۇراپات بىلەن ئىمان بولمايدۇ. زەن ۋە خۇراپاتقا ئىمان بولمايدۇ. زەن ۋە خۇراپاتنىڭ ئۈستىگە تۇرغۇزۇلغان ئىمان، ئىمان ئەمەس، جاھالەت ۋە خۇراپات بولىدۇ. ئەڭ ئاخىرى بېرىپ ئىنساننى ئەۋلادلىرىنى ئۆلتۈرۈشكە قەدەر، ئىنساننى ھايۋاننىڭ سۈيدۈكىنى ئىچىشكە قەدەر، ئىنساننى ھايۋانغا سەجدە قىلدۇرۇشقا قەدەر، ئۆزىگە ئوخشاش مەخلۇقنىڭ ئالدىدا ئېگىلىشلا ئەمەس، بەلكى ئاللىقانداق سەت-سەتلەرنى ئوتتۇرىغا قويۇشقا قەدەر ئېلىپ بارىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ يەردە دەۋاتىدۇكى، إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون. پەقەت ۋە پەقەت سىلەر گۇمانغىلام، زەنگىلام ئەگىشىسىلەر. وإن أنتم، ۋە پەقەت سىلەر خۇراپاتقىلام ئەگىشىسىلەر. يالغان، ھاۋايى ھەۋەس، ئىلىمسىز خۇراپاتلارغا ئەگىشىسىلەر. سىلەرنىڭ ئەگىشىدىغان نەرسەڭلار بۇ. قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلارغا دېگىنكى، كېلىڭلار، سىلەرنىڭ شاھىتلىرىڭلارغا، قل فلله الحجة البالغة. دېگىنكى، ئەڭ چەكسىز، چېكىگە يەتكەن دەلىللەر ۋە ھۆججەتلەر ئاللاھقا مەنسۇپتۇر، ئاللاھنىڭدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا خالىغان بولسا ئىدى، ھەممەڭلارنى توغرا يولغا باشلىغان بولاتتى. شۇڭا بۇ ولو شاء لهداكم أجمعين نىمۇ لو شاء الله ما أشركنا دېگەن ئايەت بىلەن بىرگە ئەكەپ تۇرۇپ چۈشىنىشىمىز لازىم. قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون. دېگىنكى، كېلىڭلار، سىلەرنىڭ شېھىتلىرىڭلارنى، شۇھادالىرىڭلارنى ئەپ كېلىڭلاركى، يشهدون، ئۇلار شاھىت بولغايلار، ئۇلار شۇنىڭغىكى جەزمەن ئاللا حرم هذا، مۇشۇنى ھارام قىلدى. فإن شهدوا، ئەگەر ئۇلار شاھىتلىق قىلسا، فلا تشهد معهم، ئۇلار ئاشۇنداق يالغان شاھىتلىق قىلىۋەرسە، ئۇلار بىلەن سەن شاھىتلىق قىلما، ئۇلار بىلەن بىللە. ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا. سەن بىزنىڭ ئايەتلىرىمىزنى يالغانغا چىقىرىدىغان ئىنسانلارنىڭ خۇراپاتلىرىغا ئەگەشمە. أهواء. والذين لا يؤمنون بالآخرة. ئۇلار ئاخىرەت كۈنىگە ئىشەنمەيدۇ. وهم بربهم يعدلون. ئۇلار ئۆزلىرىنىڭ رەببى بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يەئدىلۇن، ئاللىقانداق مەبۇدلىرىنى تەڭ قىلىدۇ، ئۇدۇل قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سېنىڭ ئەگىشىدىغىنىڭ ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن دەلىلى قەتئىي بولغان ۋەھيىدۇر ۋە سەھىھ، سەلىم بولغان ئەقىلدۇر. ئۇنىڭ ئۈچۈن دىن ئىككى نەرسىدىن ئىبارەتتۇر. بىرى، سەلىم، سەھىھ بولغان نەقىل. بۇ بولسا ۋەھىي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەھىيى ۋە سەلىم بولغان ئەقىل. سەلىم بولغان ئەقىل ۋايىگە يەتكۈزەلمىگەن نەرسىنى سەھىھ بولغان ئەقىل ئىلاھىي كالامى ئارقىلىق، پەيغەمبىرى ئارقىلىق قانداق قىلىدۇ؟ ئىزاھلايدۇ. بۇ ئىككىسى بىرسى بىرسىدىن ئايرىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئايرىلسا، نەتىجىسى ياخشى بولمايدۇ. شۇڭا ئەقىلدىن ئايرىلسا بولمايدۇ دېگىنىمىز، ئەقىل مۇھىم. شۇڭا ئەقىلسىز مەجنۇنلاردىن دىنىي ئىبادەت ۋە دىنىي مۇكەللەپاتلار ئۇنىڭ ئۈستىدىن ساقىت بولغان بولىدۇ. ساراڭغا سوت يوق دەيدىغۇ بىزدىمۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىمۇ بارغۇ. ئۈچ كىشىدىن قەلەم كۆتۈرۈلىدۇ، بىرى ئۇيقۇسىدىكى ئىنساندىن، ئىككىنچىسى ئەقىل بالىغ بولمىغان كىچىك بالىدىن، ئۈچىنچىسى مەجنۇن. نېمىشقا؟ ئەقىل بولمىغانلىقى ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن دىن سەلىم ئەقىلدىن، سەھىھ نەقىلدىن ئىبارەتتۇر. سەلىم ئەقىل تەپەككۇر قىلىدۇ، سەھىھ ئەقىل ئۇنىڭغا يول كۆرسىتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى دىننىڭ غايىسى، مەقسىتى بويىچە چۈشىنىشكە، ئۇنىڭغا ئەمەل قىلىشقا ۋە يەتكۈزۈشكە، بارلىق خۇراپاتلاردىن، مۇتەئەسسىپلىكلەردىن، دىنىي تەئەسسۇبىيەتچىلىكلەردىن ئۇزاق بولۇشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇۋەپپەق قىلسۇن. ھەممىمىزگە سەھىھ نەقىل، سەلىم بولغان ئەقىل ئاتا قىلسۇن. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. سۇبھانەكە ئاللاھۇممە ۋە بىھەمدىك. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللا ئەنتە نەستەغفىرۇكە ۋە نەتۇبۇ ئىلەيك.